በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በመጀመርታ አመላ ዓለም ዘለዎም ህዝበ ክርስቲያን ደቂ ተዋህዶ ከምኡ ድማ ኩልኩም ናይዚ ወንጭፍ ዳዊት ተኸታተልቲ ዝኾንኩም ህዝበ ክርስቲያን ከመይ ኣለኹም? ሰላምኩም ይብዛሕ እናበልኩ ነሰዓት ፈይዱ እግዚአብሔር አምላክ ናብዚ ዝብፅሐና ክብርን ምስጋናን ኣምልኹን እንዳሰነሰመ ይኹን። ንስኹም ዝገንሳ ዘይተርፍ ስለና ስላሓታ እንተማልድ አዴና ቅድስት ድንግል ማርያም ክብርን ምስጋናን ይብፅሓ ክልም ቅዱሳን እግዚአብሔር አምላክ ብዝሃወርን ብዘቀደሰን ክብርን ምስጋናን ይብፅሓዮም። حرين بعد بمجمرتا انكو انا بزي مبل 17 مسكرم عمته بعال كبر مسكل سلام صحنا እግዚአብሔር حرين بعد لما عتنا سلام مسكل سلات ዝገበረን እሺ ቃል እግዚአብሔር ክንማርና ከመማዓቲ ከም ፈቃድ እግዚአብሔር ነሎም ዓልቲ ከማርስ ትምህርት ኮይኑ ዘገልግለና ቅዱስ ዳዊት ካብ ዝጻሐፈው መዝሙር ከሆኒ ቅዱስ ዳዊት ካብ ዘመረው መዝሙር ከሆኒ ንስልማ መዝሙር ዳዊት መዝሙር 6 ቁጥር 4 ዘላ ይለቃል ከሆኒ ንስልማ ከምዚ ይብል وهابكم تأمرت للي فرك كما يمسطوا امجت قستي بله نتم زفر حقا خف لازا صلايمتان كدحنو صندق علامه هابكامي بالقدس داويت علامات مرتنا حصر زبله سلمنتايو نمنتايو علامات زغبرن ترا تبايلو حبشو علامات مرتنا ام مسقل سرت زغبري مغنيات مبل 10 شوعه مسكرن عمتاو بعدنا مسقل سلازبلنا ناي مسقل كخوني علامات مرتنا مالتي سلازي نتم زفرحقا خفلازا صلايمتان كدحنو صندق علامه هابكامي بالقدس داويت انه مسقل كرسوس كنملكلنا حفشاوي مسقل كرسوس بحدش كدان تراي باندبت زتراي ويدما زتገልጸ አይኮነን انه مسقل بحدش كدان تراي زتገልጸ አይኮነን እንታይዳ ከፍጥረት ዓለም ገና ከፍጥረት ዓለም ጀምሮ ዝነበረ እዩ መስቀል ክርስቶስ انه ከፍጥረት ዓለም ጀምሮ ኣብ ዓለም መላእክት ይቆምና ወለድማ بزمن أبو بزمن ورثنا جبرن تايز جبره زمت مسكالي مالتيو ناي مسكال مسالي ويرما ناي مسكال ملكته كوينهم أبولي كدان زي تصحف الصحفات ويرما أبولي كدان استجلسوا جلسات بزحتهم مالتيو إنه كدوس راوي دما نزيو كافلات صلاة متان كرحنو إنه نتمز فرق صندق على ما كاملو صلاة تبعي لزلو ديابلوسيو صلاة تبعي لزلو ديابلوسيو نسزوروهم فلاساتات نسسدهم جماراتات اللورو سلازي سب كابز غد حنت خينو ناي أملاك حلوة يدليو مالتي سب ما كابز فلاسات ناي سيتان كد حنتر خينو ناي أملاك حلوة انتاي قبرو يدليو مالتيو إنه سيتان كان عدامني وان انترينا فلاساناتو الدربيو نفسي الكدربيوم زخال ويدما كودقوم زخال مالتي نادامن هيوانن زودغي بفلاصو غير يمن ساتنا يال ويدما سيطان مالتي انه نفسي ول انه نامناي زلعلم موت دما دربيوم نيرو نحمششن حمشميت عمد دما عبارنت نيروم مالتي زم كلهم زرع ادم دما نابزياتو نيروم زغرن انه እግዚአብሔር دما ادامن هيوانن زرني ادم كدحنو لزخول مغنيات كابز غد حنم تداخينهم انه نقدسنا ابوتاتنا ملكتنا غبري ابزمن اوريت ابزمن عو مسقل ملكت يريهم نيرمات سلازي قدس داويت منفس قدس تمليو حلافياتن مصايتن ناي مسقل تزاريو مالتيو قدس داويت مصايتنا حلافياتن ناي مسقل قال تزاريو اذا قال زدما ناي تنبيت قالي مالتيو ناي تنبيت قاليو اذا ناي ترميت قال ناي حلافيات مصايتن نلو زلنا ملكتن بار نمسقل سرت زغبري مالتي اجمامرو كون مسقل تدارينا يو ابرا يوحنس مراف 10 تغلت تاريخون ملكات مالتيو ناب سماي دما وغو خنه يبل ميكائيلن ملائكتن دما نتقبل تواغو وتقبل ملائكتن دما تواغوهم غن تقبلن ملائكتن تسعروا يبل ازي ابرا يوحنس مراف 10 تغلت زلو صحفي قدس يوحنس ونجراو كم صحفلنا مالتيو أبزي التاريخ زجمر علم ملايكت استقبل عقرقريز قلصلنا مالتي سلازي እግዚአብሔር حجي نسخم تواقيهم كتودقوا ويهم كتسعروا ويهم يلو من ملايكتي نسخم تواقيهم كتودقوا ويهم ده حرق النس سقايبلني ودي انت يقبرني سقايبلني انه نزر عدام نفسي ولك دربيهم يرمايلو انه قمت እግዚአብሔር زبلو دما سقايبلن انه ملايكت مسعروا علم ملايكت نادامن هيوانن كنتا غيروم اوديوم نادامن هيوانن نزرون كودقوميو ابسيول كاسروميو سلازي تسفازي بلوم
ኣይክተርፉን እዮም ይብሉ እግዚአብሔር ወላ እኳ ሳጥናኤል እንተወደቆም ተስፋ ዘይብሎም ኣይክተርፉን እዮም ኣነ መጽኤ ካብቲ ዝተዓጽሉ ማዕጾ ነቲ ዝተዓጽዎ ማዕጾ ሲረ ከውጾ እንተዳ ኮይነ ካብ ሲኦል ከውጾም እንተዳ ኮይነ ንዖም ዘውፅእ ድማ ንዖም ዘውፅእ ወይ ድማ ንዖም ዘድሕን መሳርሕ ድማ መስቀል እዩ ብምባል ንመላእክት መስቀል ክህቦም ከሎ ወይ ድማ ትእምርተ መስቀል ክህቦም ከሎ ኣብ ዓለም መላእክት ንርኢ ስለዚ إذا أنا نعدم هوان زدحنا لعم مسكال تسغيلا تراغين مسكال كاب حج جميرو أبتقمخو علسلا زلويلو مسكال كاب حج جميرو أبتقمخو علسلا زلو إنه نساتنا يلويد من ديابلوس ملايكتون كتسعرون ترى يخونكم بزانا زبوكم ملكتنا يمسكال بمبال ملكتنا يمسكال أبكم فهم حرمانا يمسكال ملكتنا يمسكال نملايك تحبهم بزغيرهم لما نساتنا يلسعروا كبر مسكان النكزابيرون سلازي كابزي جمير يمسكال زمات سمالتيو كابا عالم ملايك تزبلنا يمسكال كابزي يتجمر مالتي يتملكت كابا عالم ملايك تزجمر نايد حناتيو نانتو فرحة صندوق علامة حبكايم زول كافلاتا صلاة متانكرحو صندوق علامة حبكايوم إلو قدوس راوي تصحيفو زلو زيو قدوسان ملائكة كوانا ساتني يالك سعرولو زخالم مخنيات ناي مسكال أرماي نيرو مسكالي نيرو ملكتي نيرو مالاتيو سلازي أبا عالم ملائكة تجمل مسكالينا نحنا مسكالنا نبلنا نمكحل مالاتي أنه ناي مسكال ملكتي كابز حليفو عبد الزمان أبو كان تدارينا عبد فترة معرف 4 شمونتن كسر 10 3 كسب 10 6 شزل له رنا خلينا ماتي إذا ما أنه أبونا يقول لذلك يوسف كبار خن كلهم ريو مالتي وترعسر شدشة يوسف رمان خلت يموت يودو نيفريم بيمان نبت أجام إسرائيل نمناسيخا بتأجام نبيمان إسرائيل جيرو ناو أقربهم يبل من أبونا يوسف ندكو ناب كرم أبونا يعقوب ناو أبو ودمان إسرائيل أقربهم يبلنا ترعسر تربعت إسرائيل دما مناسي بخرنا بريب لنا أيضا محلالفو يمانيتي يدو زرقحو أبرسي إفريم من السخاء نيشتو سأقاميتو يدو دما أبرس مناسي عنبري بلنا المناسي أن إفريم كوارهم يلو سأقاميتو إذن أنبرلهم يبلنا يغد سلم عليك وطلع عزران قلتان وريدو شعو أبونا يسيف كم زيبل أبونا يسيف شعو أبو ياريقي بمبال مالتي أبو أتبغركو أزيو قبلا كلن ريو مالتي تبغركو زيو قبل نقولون نريو أي فليت الله يبل أبونا يسي أبونا يعقوب أي فليت الله إلو أبونا يعقوب كبارهم قالون نريو زدما كابتي እግዚአብሔር ናይ መስቀል ትእምርትና على أم መስቀል ተሰቂሉ خبارك ما خانو سلامك مر سلام خانو النريو ወይ ድማ ሊቃውንት ተርጉሙና ምስጢር ማለቲ نو كريستوس أم مسكال تسويل ودما እግዚአብሔር أم مسكال كوينو نعلم كبارك سلام خمل سلا بمسكال لما سلام خمل سلا مخنت ينقبر نمار ليكاونت ناس ترجم زي نزنا يبنا يعقوب كم زي يوم يترجموا مالتي يزقرم نجار سلام أي مسكال بحجوري تسكنا خيد الحجوري انتقينا بزحات مساليات نكمنا بزعبنا مسكال ملكت مالتيو عبزت ساعة مراب 10 تخلت قدر 3 7 5 زل كان ترارينا نقول إسرائيل أخيبا كم زيلكم تزاروا عبزا ورح زيا بعسريت معالت نفس وكف نبيت أبو حدا جنشل نبيت حدا جنشل يوسد يبل هذا تاريخ الملكوت إسرائيل كبرنت جبس وقت استجبرت عمراتنا الملكات مالتيو إسرائيل وين كبرنت جبس النت تجزون كله كبرنت جبس وقت كله استجبره تأمرنا النراب زمالتيو نوفرهم بس جبروا تعبيت بس السر حزن برت تعبيت نتتأمري مملاس مسابه أنه موداتا جن موت بكور قبصايم بمغزاف እግዚአብሔር نزو كبرنت جبزوس علم تاريخنا النر مالتيو حصر زبالي ان ديتيل كياتنابتي تاريخ مالتيو اسرائيلاوين نيزر ادم مثاليون فرعون ناي ديابلوس مثاليو ግብጽ ደማና ይሲኦል ምሳሌያ ማለት እዩ ከምት ዲያብሎስን ዘር አዳም አብሲኦል ከርዲኖስ ሳይም ዝነበረ ነው ናይ ዲያብሎስ ምሳሌ ዝኾነ ፈርዖን ድማ አባርነት ግብጽ ከርዲኖን እስራኤላውያን የሳቅዮም ነበረ ካብዝ ናይ ሲኦል ምሳሌ ዝኾነ ባርነት ግብጽ ከውጻም ዝቀል ሓደ በዓል መስቀል ዝሽከም አድላይ ሰብ ነይሩ ማለት እዩ መስቀል ተሸካሚ መስቀል ጸውር ሰንባር የድል ነይሩ ብዙ ጊዜ ማለት እዩ
كمتي كريستوس أملاقنا أدم نيوان كان مجزات سيل موسى أمس كل تسقيرو نسا زوجهم النهار محجي كبر الناس جبس إسرائيل زوج مسكال كمسب يدلني رماتي نصر ما موسى يكون إنسانيهم ليك أنا بيات قدوس موسى مالتيو قدس باولوس لما نزين كريستوس جلس كله قدس باولوس جنش الفاسي كان كريستوس تحريدي تسويه زوالو ገንሸል ፋሲካና ክርስቶስ ስለዘሆነ ስለዚህ ገንሸል ከሐርድ ለው መስውን ማለት እግዚአብሔር ዘአዘዘውን ቅዱስ ሙሴ ዘአዘዘውን እስራኤላውያን ድማ ገንሸል ፋሲካ ከሐርድ ለው አምጥ ጊዜ ነው ስኸባርነት ግብጽ መታን ከወጽ ማለት እዩ ስለዚህ ናይ ክርስቶስ ምሳሌ ወይ ድማ ናይ ክርስቶስ ወኪል ዝነበረ እምባር ቅዱስ ሙሴ እዩ لك أقام تكرسوس أملاقنا من تانا استسوي جنشل فاسكا حرودو النبلا أملاق زعززهم إن أبونا مسير ما جنشل فاسكا حرودو النبلا نسرائيل ينكزز كلن تاين قبر نملكات مالتي إتجنشل قولي له زي بلو يزولهم زجر النجار بتاريخ متدارين إتجنشل قولي له زي بلو زر ما نبكرسوس إذا ملكته كرسوس نتصف تصوم أملاق كم زغون قدلت كم زي بلو مالتي دمنا إتجنشل كعبد الداتي لكن يرز جر من نجارش عبد الداتي لكن يرو نحن زر ملاك دم أنا تابيت قريفوا ويدم سجروا يحلف نيرو نحن كريستيان دم بكريستوس الناس أزوج أنا كريستياننا نحن مغنى دم كابتا دم زنبرا بيت ملاك كيتن كفانا تجزي خيرني رزقر النجار مالتي تملاك سجروا يخيرني رزقر النجار دم النار يزحلف من يرو وتملاك إذا دم زلوا بيتي حلفان يرو نسانا إسرائيلان بيتيا دم زي بقول بيت كن بخرب قصاين نعتل إنك بصاين تأمر يا ريم نيرماتي حسر زي لابس تاريخ نتاين نري في الصامين نتاين ترى تايلو في الصامين زنا بحدش كده عن تاريخ نبحدش كده عن سيرات زجبرين بحدش كده عن زمت زمالتي سلازق زي بير تحد النموسي زهبونا يمسك الملك دي حسر زباليه حسر زباليه يتجزاير أملاخ النموسي زهبو نايمسك الملك يا بزمالتي نايمسك الملك نايمسك الملك مبارك رينا بدحرينا زنتاينا نري إسرائيليان كبرنت جبسي بمرحنة موسى مزوسو زجر النجار بمرحنة موسى مزوس إنه موسى لما بقدمي بحرير ترى خمسة اللي يفلتيو بدحري لما فرعون مسراويتو هزو خصاب زفرحو نزامين ملكتنا يمسك البتري إخزيابير حيزو قدس موسى كبرنت جبسي حيزون قوات سخلون من إسرائيليان نرمات هزو خصاب زفرحو نزف بتر مسكال جيرو خفيلو أو صوم إذا بحر زناي بحر حتيات مسالي لنا يو إخزيابير نموسي هرمو نزف بحريلو نزف بحر مسهرمو كم زساقرم إخزيابير دمانتي ناي حتيات بحري بمسكالو خفيلين عن انتايرنا هيوتي بنا مالتي هيوتي بنا قدوس مسير ما نتي ناي حتيات مسالي زغونا بحري ببيت رهاريم تاجر كفيلو أو تيوم مالتي إسلازي تابترنا يمسك الملكة يا تا قدوس مسيح زوا هكذا يكون تسمر في عسرت كوانترينا أحوادي كلها تم بطلنا تحت دمنا كم زنور وكلها تم بحر كم تساقروا زيت فلتو تكون عيفتني كلها تم دم بدمنا بحر تتأمقوا ويبل من قدس باولوس نايزيا تاريخ مدام دم تنتين ترارينا بحر يرترا زمقله بتر موسى مسكال ينيرو ويدماني مسكال ملكت ينيرو مغنياتو تامانا ويدما تحقنيا موسى كاب جبس زي كونه كاب سيول كابيد فرون زي كونه كابيد ديابلوس كاب بحر زي كونه سي كاب بحر حاتيات ببتر موسى زي كونه ببتر مسكال غيريو ناصاز غبرنا ويدما نحنا زوصنا من كريستوس مالتي كريستوس بيزول نحنا كبرنت جبسي كونن زوصنا እግዚአብሔር ወይ ድማ ክርስቶስ ካበይ ውጪና ከበርነት ናይ ሲኦል ውጪና ማለት እዩ ካቢድ ፈሮን ዘይኮነሲ ካመንዳ ካቢድ ዲያብሎስ ውጪና በቤትር ሙሴ ዘይኮነስ በቤትር መስቀል ውጪና ማን ክርስቶስ أذن بعد تسقيلكم موسى ጸሎት غير ዘይኮነስ አመስቀል ተሰቂሉ ተሸንክሪ ክርስቶስ ናዓና ህይወት ይብልና ማለት እዩ ስለዚህ ብዙሕ ታሪክ ክንማር ንኽእልና ስለ መስቀል አውሪት ዛት ምዕራፍ 17 ካብ ቁጥር 9 ክሳብ 13 ተዳሪና ድማ ሙሴ ድማ ንኢያሱ ሰባት ሕርየልና እሞ ወፂካ ምስ አማሊክ ተዋጋ ይብለና ተዋጋ أنا صباح بتر أملاك أبيدي حزي عبرسيسي كربا دو كبلي ولا يبلنا أماليكا بأملاك زي أمنو أحزابيهم مالكاين أحزابي من أجانت مساليهم اليوم أبقعزو مس إسرائيل وين مس سبع أملاك زواجو زنور حزبيهم زمن بلا مزلنا أحزاب
እስራኤላውያን ካብ ባርነት ግብፅ ክወፁ ከለዉ እዞም ኣማሌቃውያን ዝበሃል ኩሉ ግዜ ዝዋግኦም ዝነበሩ ኣብ ጉዕዞ ንእስራኤላውያን እዮም ማለት እዩ። እዚ ታሪክ እንማረሉ ካልእ እምነትን ግብርን እዩ። ኣዝዩ ቅድሜና ክንማረሉ ንኽእል እምነትን ግብርን እዩ ኣብዚ እንማር ማለት እዩ። ብጸሎትን ብውግእን ከም ዝተሰዓሩ እቶም ኣሕዛብ ዝበሃሉ ብጸሎትን ብግብርን ድማ ከም ዝሰዓሩ መን እስራኤላውያን ንመን ንኣማሌቃውያን ማለት እዩ። ንኣማሌቃውያን ማለት እዩ። ጸሎት ናይ ሙሴ ጥራይ ይኹሎ ኣይነበረን። እንታይ ዳ ግብሪ ነይርዎ ናይ መን ኩናት ናይ ኢያሱ ናይ ኢያሱ ግብሪ ጥራይ ይኹሎ ኣይነበረን። እንታይ ዳ ጸሎት ናይ ሙሴ ድማ ነይሩ ማለት እዩ። ስለዚ ኣብዚ እንማሮ ነገረ መንገድና እምነትን ግብርን ዝብል ማለት እዩ። ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 11 ዘሎ ታሪክ እስከ ንምልከት ናብ ሓዱሽ ኪዳን መፂና ንኣልዓዛር ካብ መቃብር ከተንስአ ከሎ ክርስቶስ ንርኢ። ኣልዓዛር ጻእ መቃብር ይከይብሎ ሙሰውሶ እንታይ ዝብል እምነ ልዕልሉ መግነዝ ፍትሕሉ እዩ ዝብል እምነ ልዕልሉ መግነዝ ማታግበሉ ፍትሕሉ እዩ። እግዚአብሔር እኮ ኣልዓዛር ጻእ መቃብር ካብ መቃብር ካብ ውፃእ ኢሉ በዚ ከድሕኖ ይኽእል እኹል እኮ ነይሩ ሙሉእ ሰብ ገብሮ እኹል ነይሩ እኮ እዩ። ስለምንታይ ግን መግነዝ ኣልዕልሉ ተምነ ፈንቅሉ መግነዝ ፍትሕሉ ኢሉ ክርስቶስ እንተራ ተባሂሉ ወዲ ሰብ ኣብ ህይወቱ ዝፃወቶም ተራ ኣለዉ። እግዚአብሔር ዘልዕሉ እምነ ኣሎ፣ ቅዱሳን ዘልዕልዎ እምነ ኣሎ፣ ንሕና ደቂ ሰባት በዓልና ነልዕሉ እምነ ድማ ኣሎ። ስለዚ እናትና ተራ ክረአ ስለ ዘለዎ ናይ ቅዱሳን ተራ ክረአ ስለ ዘለዎ እግዚአብሔር ኣምላኽ ከምዚ ኢልዎ ንቅዱስ ከምዚ ኢሉ ንኣልዓዛር ከተንስአ ከሎ ንምልከት። እግዚአብሔር ንሃገር እንተዘይሓለዋ ወታደራት ንኾንቲ እዮም ዝነቑሑ ኢሉ ቅዱስ ዳዊት። እግዚአብሔር ንከተማ እንተዘይሓለዋ ወታደራት ንኾንቲ እዮም ዝነቑሑ ኢሉ ብወታደር ጥራይ በፅዋር ጥራይ ምምካሕ ኮንቲ እዩ ብጸሎት ጥራይ እውን ኮንቲ እዩ ከምታ ብላዕሊ ዝበልና ማለት እዩ። ስለዚ ጸሎት ሙሴ እምነት እዩ፣ ውግእ ኢያሱ ድማ ግብሪ እዩ ማለት እዩ። ጸሎት ሙሴ እምነት እዩ፣ ውግእን ኢያሱ ድማ ግብሪ ነይሩ ማለት እዩ። ንሕና ኣብ ክርስትና ኮነ ሰይጣን ክንስዕሮ እንተኮይንና እምነትን ግብርን ሒዝና ምስ ንኸይድ እዩ። ንመስቀል ክንምካሓሉ እንተኮይንና እኳ እምነትን ግብርን ሒዝና ምስ ንኸይድ እዩ። ብእምነትን ብግብርን ድማ ንመስቀልና ምስ ንምካሓሉ እዩ ማለት እዩ። እዚ በትሪ ኣምላኽ እምበር መስቀል ክርስቶስ እዩ። ሙሴ ናይ ክርስቶስ ምሳሌ እዩ። ሙሴ ናይ ክርስቶስ ምሳሌ እዩ። ሙሴ በትሪ ሒዙ ናብቲ እምባ ከም ዝደየበ ክርስቶስ ከዓ መስቀል ሒዙ ናብ ጎቦ ቀራንዮ ከም ዝደየበ ኢና ንመሃር ወንጌልና ተጻሕፈልና እነሆ እዚ ታሪክ ዛቤና ንረኾን ተራ ተባሂሉ ኣብ ዘጸአት ምዕራፍ 17 ካብ ቁጥር 9 ዘሎ እዩ ማለት እዩ። እዚ ታሪክ ንዛረበሉ ዘለና ጥራ 12 ከይዱ እኳ ከምዚ ይብለና ኢያሱ ከዓ ከምቲ ሙሴ ዝበሎ ገበረ ምስ ኣማሌቅ ተዋግአ ሙሴን ኣሮንን ሁሩን ድማ ናብ ርእሲ እቲ ኹርባ ደየቡ ይብለና። ኣሮንን ሁሩን ናይቶም ምስ ክርስቶስ ናብ ቀራንዮ ዝደየቡ ሸፋት ናይቶም ክልተ ናይ ጥጦስን ዳክርስን ምሳሌ እዮም። ኣሮንን ሁሩን ናይቶም ምስ ክርስቶስ ናብ መስቀል ዝደየቡ ናይቶም ክልተ ሸፋቱ ናይ ዳክርስን ናይ ጥጦስን ምሳሌ እዮም ማለት እዩ። ስለዚ ክርስቶስ ኣብ ኦሪት ኣብ ዘመነ ኣበው ኣብ ዓለም መላእክት ብዝተገልጸ ናይ መስቀል ምልክት ገይሩ ከም ዘድሕነና እግዚአብሔር ኣምላኽ ምልክትን ምሳሌን እናገለጸ ቦታትና ይቕጽል ነይሩ ማለት እዩ። ሙሴውን ኢያሱን ድማ ከምዚ ገይሮም ክስዕርዎን ከሎም ርኢናዮም። እነሆ ሙሴ ብጸሎቱ ኣሮን ኢያሱ ድማ ብኩናት ማለት እዩ ብግብሪ ክስዕሮም ከሎ ርኢናዮም። እቲ ዝገርም ነገር ኢያሱ ስለምንታይ ሲዕርዎም? ኢያሱ እኳ ንባዕሉ ናብ ክርስቶስ እንተዳምፂና እዩ። ኣብ መጽሓፈ ጸሎት ኣብ መልክዕ ኢየሱስ ከምዚ ይብል ኣክሊለ ስምከ እንዘይትቀጸል በርእሱ ኣክሊለ ጾር ወረሰ ኢያሱ ይብል። ናይ ስምከ ኣክሊል ኣብ ርእሱ ገይሩ ናይ ጸላት ሃገር ዝወረሰ ኢያሱ ማለት እዩ ትርጉም። ዝገርም ነገር ኢያሱ ናይ ጸላት ሃገር ክወርስ ዝኸኣለ ንኣማሌቃውያን ክስዕሮም ዝኸኣለ ኣብ ርእሱ ስም ክርስቶስ ኣክሊሉ ስለ ዝገበረ እዩ። ስም ክርስቶስ ኣክሊሉ ስለ ዝገበረ እዩ። ኢያሱ ዝብል ስም ኣብ ግእዝ ትርጉም እካ እንተሪእናዮ ኢየሱስ ማለት እዩ። ኢያሱ ዝብል ስም ኣብ ግእዝ ትርጉም እንተዳሪእናዮ ኢየሱስ ማለት እዩ። ስለዚ ኢያሱ ናይ ኢየሱስ ክርስቶስ ስም ኣክሊል ገይሩ ናብቲ እምባ ስለ ዝደይበዩ ድማ ኣብ ርእሱ ኣክሊል ስለ ዝገበሮ ንስም ኢየሱስ ክርስቶስ ንኣማሌቃውያን ክስዕሮም ከሎ ርኢናዮ ማለት እዩ። ስለዚ ኢያሱ ኣብ ሜዳ
كعوت زجور ነገር እንታይ እንተራ ተባይል ቀዳማይ ኢየሱስ ዝብል ስም ስለዝነበረ እዩ ኢያሱ ማለት ኢየሱስ ማለት ይትርጉሙ ከም ዝበልናዮ አብግዝ ማለት ኢየሱስ ዝብል ስም ሒዙ ስለዝኸደ እዩ ካላይ ድማ ምልክት መስቀል ስለዝነበረ ኢያሱ ክሳረም ኪሎ ምልክት መስቀል ስለዝነበረ እዩ ስለዚህ ትምህርተ መስቀል እዚ ንሙሴ ዝተወ ኣብ ዘመኑ ኦሪት አፍጻሚ ግን حدش كدان زጥምት ናብ ቀራንዮ ዝጥምት ዝነበረ ታሪኽ ማለት እዩ ኣብ حدش كدان አቡሊ كدان ብፍላይ ብዙሕ ታሪኽ ክንማር ንኸሊና ስለ ናይ መስቀል ምልክት ነው ዓላማት ምርትና ስለ መስቀል ሰረት ዝገብረይልና ቀዲምና ካለ ታሪኽ ኮን ምልክት ንኸሊና አውሪ ዘልኩ ምዕራፍ 11 ቁጥር 5 ከምዚ ይብል እቲ ዙርማ ኣብ ዝንገራ ይልቦን ማይ ድማ ይልቦን ነዝወክ ሽንገራኻ ነፍስና ምን ያትያ እሞ አበረኻ ክንሞት ስለምንታይ ካብ ግብጽ አደይብኩም አይሎም ኣብ አምላኽን ሙሴን ተዛረቡ ይለና ህዝብ እስራኤል ንሙሴ አጉረምረሙሉ ኣብ ልዕሊ እግዚአብሔር አጉረምረሙ ይብለና ገርም ነገር ሓደ ጊዜ መራሕቶም ዘጋጊው ብዙሓት እዮም አተም ቁናዓትና መንገድ ዝመርሑና ምንታ ባጊ ህይወትን በጃ ዝኸፍሉ ንፉዓት ጓሶት በጃ ባጊ ዝሓልፉ ጓሶት እንቅፋት እንሆነም ብዙሓቲና ማለት እዩ ይገርም ሙሴ እኮ እግዚአብሔር ነዚህ ህዝብ ኸጥፈ መስበለ ሙሴን ኣብ ደብረ ሲና መስደይበ እስራኤላውያን ጣዖት ከምልኹም ጸንሑ ናወርቅ ከምልኹም ጸንሑ ናምራቅ ከምልኹም ጸንሑ እናነ ነዚህ ህዝብ ዝዕጎሰን ይሕጂ ኸጥፈ መስበለ እግዚአብሔር ሙሴን እንታይ ዲል ይሽዑ ነዞም ህዝብ እዚኦም ዘይትምሕሮም ተኾንኮና ኣይ ካብ መጻፊ ወት ሕኸኸኒ ካብ መንግስተ ሰማይ ሕኸኸኒ ዝበለ ኣቦ እኮ እዩ እኖን ሙሴ ግን ሕጂ ዘም ህዝብ እዚኦም የጉረምርሙለው ማለት እዩ ኣብ ዝበረኻ እዚ ነዚህ ህዝብ ዝኸብተትፍ ንዓይ ካብ ሰማያት ሕኸኸኒ ካብ መንግስተ ሰማይ ሕኸኸኒ ካብ መጻፊ ወት ሕኸኸኒ ዝበለ ኣቦ እዩ ነይሩ ነዚህ ከምዚ ዝበለ ሙሴኦም ሕጂ እምበር ዘጉረምርሙሉ ዘለው እስራኤላውያን ስለዚህ ንሐቀኛታት ጓሶትካ ሓሊፍካ ክትብ ከለኻ ብልዕሊኻ ዝወርድ መከራ ድማ ብዙሕ እኖ ድማ ነዚ ምስራይ እግዚአብሔር ይብል ሽዑ እኖ ነዚ ምስራይ እስራኤላውያን ተረድቲ ልቢ ምዃኖም ምስራይ እግዚአብሔር አውሪት ዘወርቅ ምዕራፍ 11 ቁጥር 6 ተራ ኸይድና ከምዚ ይብል እግዚአብሔር ድማ ዝነወዳት ማንና ህዝብ ሰደደ ነቲ ህዝብ ድማ ንኸስዎ ካብ እስራኤልካ ብዙሕ ህዝቢ መተ ይብለና ካብዚ ሰውረና እግዚአብሔር እስራኤላውያን ምስ አጉረምረሙ ነዚ ሰዲድሎም እግዚአብሔር ዝገርም ነገር እዩ ኣብ ቁጥር 7 ኸይዱ ሽዕቶም ህዝቢ ከምዚ ይብሉ ቶም ህዝብና ሙሴ መፅኦም ከምዚ ይብሉ ኣብ ልዕሊ እግዚአብሔር ናብ ልዕሊኻ ምዝራብና ሓጢአት ገበርና ነዘማትማን ከርሐቀልና ንእግዚአብሔር ለምነልና በሉ ሙሴ ድማ ምእንቲ ህዝብ እዚ ለምነ ይብለና ሸው ምእንቲ ህዝብ እንታይ ገበረ ለምነ ሙሴ ድማ ምእንቲ ህዝብ እንታይ ገበረ ለምነ ይብለና ዝገርም ካብዚ ንማሃሮ እንታይ እዩ ንኾነ ዓቦ መሐረና ከነበሊና ንማሃር نحن عبو نتحمق زي قبر عبو نتحقنا قوس عبو محرنا كم النبي قريتا خم نحتتيو تعيس قبرنا زمل كتلنا قلت شو من تغير እግዚአብሔር نموسي زندت تمنى خا قبري بلا شو عبالا رماس قلو كون كايو التنخس زبله ناون تتأمته كحوي بلنا قلت شو تغير نموسي خا كباس راس تمن قبري عبالا ونسقلو خلونا خايب لنا قالت من نسب انت نخسه نبت تمن اسرازي مزت امت يحونا بري لنا نبت اسرازي تمن زت امت كحوي لنا اسراز تمن كريستوس مثالي اسراز تمن كريستوس مثالي تمن اسرازي هيوت يبلو اي نخسن كنكس ايكلني مرزا ما يكونن ክርስቶስ ድማ መስቀል ተሰቂሉ ብስጋ መይቱ እንኳን ተነበረ ብስጋ እንኳን ተሞተ መርዛም ዝናኸስ ሕንዚ ዘይኮነስ መድኃኒቱ ዝነበረ መን ክርስቶስ ኣብ መስቀል እንኳን ተሞተ መርዛም ዘይኮነስ ሕንዚ ዘይኮነስ መድኃኒቱ ዝነበረ ማለት ስለዚህ ኢዛ አስራዚ ተመን ብሎ ዘለና ናይ ክርስቶስ ምሳሌ በዚ ናይ ክርስቶስ ምሳሌ ይኸውን ማለት ምሳሌ ናይ ታሪኽ እንማርስ ከ ህዝብ እግዚአብሔር ወይ ድማ ህዝብ እስራኤል ናይ ምእመናን ምሳሌ እዩ ንኻስ ተመን ናይ ዲያብሎስ ምሳሌ እዩ እቲ ሕንዚ ናይ ሓጢአት ምሳሌ እዩ አስራዝ ተመን ናይ ክርስቶስ ምሳሌ እዩ ባላ ናይ መስቀል ምሳሌ እዩ እዚያን ምጽሐጅ ባላ ናይ መስቀል ምሳሌ እዩ ማለት እዩ ስለዚህ ክርስቶስ ካብ መሪር ህይወት ካብ አምልኮ ጣዖት ካብ ካልኦት ሓጢአት
فوسي بزحز مدانيت نعنا هو ذهبنا نبارت فوسي زحز مدانيت من انترا تبايلو مسكلي نيرو كريستوس كاب حاجات زوصانا كامل قطات زلقنا كبزح حمل قطات زرحقنا نبار بتي مدانيت بزحز مسكل يزرحنا كريستوس مالتي بت مدانيت بزحز مسكليو نعنا نزبه كريستيان كريستوس مسكل تسقيل انت يزغبرنا زرحنا مالتي سلازا وريت سلا مسكل بزح تاريخنا نملكت أوري زلو تاريخ بمولو في السامينا بحدش كده نيزمت سمالاتي اسك غابزي ناي أبون كابزي ناي أوريتن حليف الناس كي ناب حدش كده نمسا مسكال أبوري كده مسالين ملكتن كين قدساني قل سنيرو أب حدش كده نجنا أمنا وكرسوس أبس مسكال جمس سغلي سلامنا إن بلنا ممتحنا عرمنا نجيرنا بكسرنا معتنا عبيت كرسيان الناس غيلنا حيلنا بنجور حيل صلاينا نبر اللي انتاي مسكال مالت يا بي أب حدش كده كوا حليفون كابت مستقبل دحريقن كابت تفحير زوص اللي عليت جميرو نعنا خبرنا عمت بالا مسكال نخبر مالتي نمن مسكال تاريخنا مسكال حدش كده نغيدسكي كرسوس قدم مسكالو بزعبا سقلتو ام مسكال كمسكلنا حواريات كم زنغرو من مهارنا ابي يوحنس وانجيل مዕራፍ 3 ቁጥር 14 15 ዘለ ቡዛ ምን ኩሉ ናይ ዘላለም ህይወት ምን ተረከብ እንበር ከይጠፍሲ ከምቱ ሙሲ አበረኻ ተመን ሰቀለከም ድማ ወድ ሰብ ክስቀል ይግባይ ይብል እነ ክርስቶስ ኳ በዓሉ አምስቀል ተሰቂሉና ዓለም ህይወት ክባ መኸና ሐዋርያት ይነገረም ነይሩ ማለት ይዝገርም ነገር አይሁዳ በሕጎም ኃጢአት ዝገብር አምስቀል ተሰቂሉ ሞት እናቶም ሕግ ነይሩ ማለት እዩ አውሪ ዘዳግ ምዕራፍ 11 ቁጥር 22 ክሳብ 23 ክንምልከት ንኸዲና ማለት እዩ ክንምልከት ንኸዲና رماويان كاب سلست عينة مسكال نيروهم زمن كرسوس سقلوا الرماويان زمن زغسوا عهيدون زياميون زمن مسكال نكرسوس سقلوا الرماويان زقفعوا زيشافلقوا زهرموا الرماويان كان ترينا يوم كاب سلست عينة مسكال نيروهم مالتي بتاريخ كم نمار قدامي مسكالنا يرماويان بيز هنا مسكال نيرو بيز نحنا بين معرف فيدل بيز نبره مسكاليو بعينت كرت زلو مسكال نيروم كالا يدما إكس زغنا مسكال نيروم سالسا يدما ذكر سوست سقللو تي زغنا مسكال نيروم رميمان ناتم زيغا دخين بمسكال هاي موتني ودخل زيغا جن بمسكال سقيلهم يقتلون يرم مالتي زقرب نجار هاوري أندرياس كوا نابنن ترينا هاوري أندرياس كوا أي إكس مسكال تسقيلي سمايتنا التقبيلو مالتي زقرب نجار هاوري أندرياس أي إكس مسكال تسقيلي سمايتنا تايجرو تقبيلو قدس بيتروسون أبتات تزغنت مسكال كل عفتو سقيليو سمايتنا تزرقب أنا كم قويتاي سلازي بيكو كل عفتي سقولوني سلازي بالي لك أبتا كرسوس تسقل الله مسكال تسقيلي تايجرو حليفو مالتي قدس باولوس جن رماو زيغنت سلازنا ورز قرم نجار قدس باولوس كلت زيغنت ينيرو رماو إسرائيلاوين مالتي أيداوي نيرو رماو دمانيور كلت زيغنت نيرو سلازي قدس باولوس جن قدس بيتروس بسمايتنت كحلف كله عن مسكل كونكولا فتشنكيرو قدس باولوس جن بسيف تسيف حلفو سلامنتا انترا تبايلو نيرماو زيغنت سلازنا ور مالتي أبجور هوريات مراف أسران حمشان كسر عصا شد شغل ملكتنا خالينا مالتي حتى رزبلا حفشة وقنا سلام مسكلنا نزارة بزلنا سلازي كرسوس لك عم مسكل تسوي لكم زمو تقدموا سلازي فلتنا هوريات بعلي نقرم نير مالتي هوريات بعلي نقرم نير ماتيوس انجيل مراف أسرا قصر عصر شعتن تدارينا ماتيوس صحافلنا كلا قصلون كسغلون كقرفون نيزا بحلفان كبوهم سالسيت معالتي كتنسي لصحيف الناس قرن نجر لوكاس انجيل معراف 14 كاب قصه شد شخص شعتن ترارينا يلما نسو تنسي عبز يلن نتاب قلا خلو ود السباب يدا حتى انك وهابنك سقلن سالسيت معالت كتنسني بقديو الو زنجركن ذكر ابلوني بلنا سلازم مسقل بنبيات جيرو بمثالين بتنبيتن نجرنا مالتي نمسكال أديايو انترينا جن زجرم نجاري نمسكال أديايو انترينا زجرم نجاري
ዮሐንስ ይነግር ዮሐንስ ወንጌላዊ ናይ መስቀል አዳያይባ ክርስቶስ ናብ መስቀል በኸመይ ከም ዝደበ ዮሐንስ ይነግረና ማለት እዩ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 19 ቁጥሪ 17 መስቀል ጽዮሩኻ ቀረንቀራ ርሲ ናብትበሃል ስፍራ ብዕብራይስጥ ድማ ጎልጎታ ትበሃል ወፀ ይብለና ነገር ክሳብ ሕጂ ብዛዕባ ዕፀ መስቀል ኢና ንርኢ ዘለና መስቀል ከመይሉ ከም ዝመፀን ከመይሉ ከም ዘሎን ታሪኹ ኢና ንመሃር ዘለና መስቀል ግን ካብዚ ዝሓለፈ ካልእ ዓብዪ ትርጉምን ፋይዳን ኣለዎ ማለት እዩ መስቀል ግን ካብዚ ዝሓለፈ ካልእ ዓብዪ ትርጉምን ፋይዳን ኣለዎ ዝገርም ነገር ትርጉም ናይ መስቀል እንታይ እዩ ንሕና ከም ክርስቲያን መስቀልና ትምክሕትና እናበልና ንምክሓሉ መስቀል እንታይ ስለ ዝኾነ እዩ ትርጉም ናይ መስቀል እንታይ እዩ ቀዳማይ መስቀል ትርጉሙ ዝተመሰቀለ ዕንጨት ማለት እዩ ካልኣይ ዋና ዓሚቕ መንፈሳዊ ቀንዲ ኣገዳሲ ናይ መስቀል ትርጉም ግን መከራ ማለት እዩ መከራ ማለት እዩ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 10 ቁጥሪ 37 ከምዚ ይብል እቲ ካባይ ካብ ቦን ነድዩን ዘፍቅር ናይ ኣይበቅዕን እዩ ካባይሲ ንወዱ ወይ ስንጓሉ ዘፍቅር ድማ ናይ ኣይበቅዕን ይብል 38 ከይድ መስቀል አልዕሉ ደድሕሪ ዘይስዕብና ዓይንታ ይገብርኒ ኣይበቅዕን ይብል መስቀል ጽዮር ናይ ዘይስዕብና ዓይንታ ይገብርኒ ኣይበቅዕን ይብል እዚ ማለት ዕንጨይቲ መስቀል ወይ ድማ በሓጺን ብብሩር ብወርቅ ዝተለበጠ መስቀል ኣብ ክሳድ ተሰኪሙ ወይ ከዓ ኣብ ኢዱ ጨቢጡ ይስዓብን ጥራይ ኣይኮነን እንታይ ዳ ምክንያት ኩላትና ክርስቲያን መስቀል ኣለና ግን ብኩላትና ክርስቶስ ሕጉስ ኣይኮነን ኩላትና ካናት መስቀል ሒዝና ኢና ንኸይድ ብኩላትና ካናት ግን ክርስቶስ ሕጉስ ኣይኮነን ኩሉ ክርስቲያን ማዕተብ ኣሲሩ መስቀል ሒዙ ዝኸይድ ብኩሉ ክርስቲያን ግን ክርስቶስ ሕጉስ ኣይኮነን እዚ እኹል ኣይኮነን ማለት እዩ ቀንዲ ትርጉም ስንረግን ንሕና ንስቀለሉ መከራ መስቀል ንስቀለሉ መከራ መስቀል ንቕበለሉ መስቀል ሒዝና ክንከይድ ኣለና ማለት እዩ እንስቀለሉ መስቀል ሒዝና ክንከይድ ኣለና መስቀል ማለት መከራ እዩ ስለዚ ንክርስቶስ እናጠመትና ነተስተሰቀለ እናጠመትና ንክርስቶስ ብምጥማትና ንክርስቶስ ብምምላኽና ንክርስቶስ ኣምላኺ ብምባልና መስቀል ከም ዝመፀና ፈሊጥና መከራ ከም ዝመፀና ፈሊጥና ነቲ መከራነት መስቀልን ምስ ንሽከሞ ጥራይና ንሕና ንክርስቶስ ክንስዕቦ ንኽእል ማለት እዩ نصرف كلنا بمسجنا نقبل نتداخلنا نسألنا مكان معسرتي بسناي نجار حريلنا نقبل نتداخلنا مسكال نسكمنا مالتي بزح تاريخ كرنا خلينا سلازم مسكال زي ترجم يتبعوا رستولد أونجيل تصحيف زل أونجيل يوحنس كان رأيه عينه بس أمر جيرو كريستوس زحويه سدرو مستحاتوتو من يحيوكا مستبالة سدرو مستحاتوتو انتين عندها نوعوتو أغول سواين ديو احنا انتين قبرنا ينفلتنينا تقررنا نقرر أبزي أنبار فرحي ناي مسكال تنس نعمل أخنا خبرينا أبيت مقدسنا خيرينا النوال أيوينا النوال وقن كان مسكال فريح ما مالتي نمسكال نفرح زي مكرا نفرح زي مكرا غيت مصنز فرحوا مالتي كبيت مقدس كي وصف فريهم زجرنا نجار أما مقدس أملاك خلنا نقوله كبيت مقدس أملاك متانا كويس وجوجو نحطه وان حنا نفلتنا وكل سبع يودنا يلهم زجرنا نجار من تمسك الكرسوس الكاترخو مكرا تفرح الله مالتي من تكرسوس الكاترخو مكرا تفرح الله مالتي لازم نزيم فريهم أبقلاتي أنا رافش شوط 10 ترى 10 5 تدارينا بكرسوس يسوس إتي حدش فترة داي إمبر جزرت كانوا زي جزرت حدا جزع يبلون مو بيت مسكال قويتانا يسوس كرسوس علم بو نايت تسغلت أنا ونعلم تسغل كنت زي كينو تنكحت زبل خلاي يرحق يلقدس بولس تنكحتي أنا بمسكالي له بيت كرسوس تسغل المسكال بيزمكحي بينتا يزقبر زمكح تخكل مسكال تنكحتناي بيت كرسوس زمتولس تسغل اللون مكح انتراخينا كان كرسوس كنسكال مخنا منا نمكرا هنقو فايلنا مسن نقبل مالتي سلازنا مسكال تروك منفساو عمقوتو زي مالتي تنكحتنا مسكال توغين مسكالك مسألنا خلو كان العلو قبوناي مالتي كنسكوم قبوناي تصور بخوننا قبوناي مالتي أبقول سي معرف كل توغر 10 4 تدارين أو نذب حقاقات زكاو منا نزباسنا نزنبر بيد صحفات عدا دمسيسو نو أم مسكال شنكرو أما كما خلنا أرحقو إبل
نهت بحجاجات زقومنا زباسنا زنبر بيست صحفت أدادم سيسو ها نو أمس كل شنكرو كابانا كما خلنا أرحقوا يلو قدوس باولوس انتاي كمرنا دالي أمس كل استسغل مني وتحتاج بزعات سبات عبوي زقتت اللي شقوط كميلة حزا كخوراي ولزقر نقر منافق لهم مسكل تلكام مسكل نبي قتلات اللي عبوي زقتت شقوط ما حزاني يقولون زقر النقر مسكل نياز كرسوس كثير وي من مسكل عين خبرني يا مزبل زقر أم مسكل استقت لقن كرسوس دي ماني أم مسكل استقت لغا ماني انت دارينا خالي تاريخ سلازي أم مسكل استقت زتسعركو ديابلوسي مغنيات كرسوس نموت أم مسكل كتيلو نديابلوس أم مسكل سعري هوتي بنا بموت دم سسر لو موت كمستاهله نموت بموت جيرو زدم سسو أمسكلي دم سيسو نموت أمسكل دم نساتنيال نسيتان سعري مالتي نساتنيال تاجر سعري سلازي أمسكل استمارق استقد كتن ديابلوس ندر كريستوس هيكونن كبر مسجانا نجزايبير خن كريستوس أملاخنا نأتي لا تسألوا استفترة إس أمسكال نعو دم لغي نو نصعد ما أفسيسو بمسكال جيرنا أنا نكريستيان عادي إحنا نمالتي كبر مسجانا نسميون حجون كل شيء معرف حرب ترسران تريناون بو بدم مسكال جيرو سلام جبري بلنا بمسكال جيرو سلام جيرلنا كريستوس ديسبالو سب كداي كورنثوس معرف 18 ساعة شعت زلون كم زيبل طيبان كحفريو مستوعلتهم استوعلتون كحفريو زبل صحف إموك على مسكلنا تمستوف عشناتيو نعنا ندحنقنا حيلا أملاخنا يبل نعنا ندحنقنا حيلا أملاخنا يبل أم مسكلو كوينو استزروا مكالات ناي كريستوس نعنا حيلا أملاخنا يوم نعنا حيلنا يوم ناي مسكل كالات نعنا حيلنا يوم مالتيو أملاخي انتهي تركم أملاخي من دي حدك كان نيلو نفسنا يدام لك عن زناي كرسوس قال سمي أملاخي متان كتب لي تعلمها سلازي زم قالات زيادهم زمناي مسكال قالاتنا عنا نيد احنا قالات يوم مالتي قدس باولوس كم زيلو أمودات أبراويان صحفلنا مراب 10 تغلت قصر خلت انتدارين أبراويان نابت حفرتني يعقو سليتا بقدمي ذل حبو سيلو مسكال التحقسن أبيمان أملاخ التقمتان جماري أمنتنا دمداميان إيسوس نتأمتي بل سلازن حنا نطمتن بارلو من مسكال نابتن حفرت زبلن يعقو أم مسكال استسأل كريستوس نتأمت نحفرت انتداراني عقنا أين حسرنينا خنكبرنا مكرم عقاس مالت حبوس كريستيان مالت كان بعد قدوس باولوس أسر مخانقات حقوس أو زريوتكم كام زمار كم سلست دقيقة أبو سربيت أبساتكم كام زمار كابز عبي ناي نفس خبري اللين ماتي أبس غلط قويتاكو أغانت السعر مسكال دحر سقلت قويتاون لمسامات كانت سموتات كتنسغيل مسكال زي دم كريستوس لازي فوسوس مالتي دحرز يوم بار زقرم نقر دحرز يوم بار أيود كرسوس كم زعينة تأمر يقبر نيرو تسقيل لنا الناولي مكحل اللو سقيلنا يحجر ما يتمسكل تأمر يقبر اللو بمبال كربشنا يام بمبال نعنق ور بمبال نمسكل ناي كرسوس بأواج نكبنا يقحاف من قبار نسلست زمانات نسلست 100 عامات زاكل نمسكل ناي كرسوس أيور زمكفات أير زم تكانات نمسكال ناي كريستوس جحيفهم نمسكال ناي كريستوس نقلمتو قحف جيرهم 300 عامات كبيرهم مالتي زقرن نقر دم كريستوس زفاسوس مسكال جن تغير انت يقبرني هيترفني دم كريستوس زفاسوس مسكال جن تغير هيترفني 300 عبد كاميرهم سلازي لو منو على زلنا 10 شو عتم مسكرن بار كابزي زبقس كمان تاريخ زقر من اجل ابا على مسكال كمي سلمتاينا نحنا نوعل المسكال كوانترا تبايلو مسكال 10 شو عتم مسكرم يخبر زقر من اجل مسكال 10 شو عتم مسكرم زنصبح نوعل بعلي مالتي اذن نقول زلنا دحر سقلت قويتا مسكال يحوس لازنبره موتات يتنسلم صامات ينصف لازنبر ايهود نغبر لهم 600 عبد كبيرهم مالتي أنه نجستي لني
ሰበያ ምስ ሞታ እንዋ ኣብ ክንዲ ሰበያ ድማ ወዳ ቆስጠንጢኖስ ነገሰ ይብለና ወዳ ቆስጠንጢኖስ ነገሰ ይብለና ቆስጠንጢኖስ ንጉስ ዝነገሰሉ 225 ዓመተ ምህረት ከባቢ ናይ ንቅያ ጉባኤ ዝተካየደሉ ዝነበረ ንጉስ እዩ ንጉስ ቆስጠንጢኖስ ኣብዚ ግዜ ዝነበረ እዩ ኣብ 325 ዓመተ ምህረት ዝነበረ ንጉስ እዩ ስለዚህ ቅድስት ኢለና ሓደ ምብፃዕ ነይርዋ ወደይና አምላኽ ምብፃዕ ነይርኒ መስቀል ክርስቶስ ኣብ ኢየሩሳሌም ከይደ ደለ ክረኽቦ ሓገዝ የለየንሎ ምስ በለቶ ወታደራት ተሰኒ ላኻ ይብለና ስለዚህ ምሳሓተት ድማ በዚህ ግዜ እኮ ከተልልዋ እንተሓሰቡ ዳሓር ግን ይሁዳ ዝተባለ ዳሓር ተጠሚቑ ችራኮስ ዝብል ስም ዝሓዘ ኣብዚ ቦታ እንዳጓሓፍ ተቐቢሩ ኢሎም ኣቦታትና ይነግሩና እዮም ድንበር ይነገራ ማለት እዩ አንፈቲባ ኣይነፈልጥና እንተኾነ ግን ኣቦታትና ኣብዚ ጓሓፍ እዚ ተጓሒፍሉ ኣብዚ እንዳጓሓፍ እዚ ኣውለይናም ኣቦታትና ሰይዘንትውልና ነይሮም ኢሉ ምልክት ይባ ማለት እዩ ድሕሪ እዚ ኣብ ኢየሩሳሌም ዝነበሩ ጳጳሳት ሓደ ጳጳሳት መፅኦም በታ ኣምላኽ ዝሓበራ ና ዕጣን ዓጢንቂ ዕጣን ናብ ሰማይ ዓሪጉ ናብቲ መስቀል ዘለዎ ቦታ ምስ ዓረገ ወይ ድማ ምስ ሰገደ ብከምዚ ክትረኽቡ ጉዕታ ጀምረ ምስ በላ እኖ ድማ ጳጳሳት ጌራ ጸሎት ገበርሉ እኖ ጸሎት ድማ ምስ ተገብረ እና ሓው ምስ ኣገድሉ ዳሜራ ምስ ወልዕሉ እነ ተሓወይ ድማ ትትክር ድማ እኖ ካዋ ዓሲሉ ኸይዳ ኣብቲ መስቀል ዘለዎ እምባ ኸይዱ እንታይ ገበረ ሰገደ ይብለና ማለት እዩ ሰገደ ይብለና ናይ መስቀል ምልክት ኣብ ዝኽረ ጀሚሩ ሾ ስለዚህ መስቀል ኣብኹም ዘሎ በዚ ምልክት ዝትፈልጥ ቅድስት ኢለኒ እተም ጳጳስ ዕጣና ቀሚጦም ጸሎት ኣብፂሖም ምልክት ምሳቦም ናይቲ መስቀል ቦታ 17 መስከረም ኩዕታ ተጀሚሩ ማለት እዩ 17 መስከረም ኩዕታ ተጀሚሩ ድሕሪ 6 ወርሒ ኣብ 10 መጋቢት ከዓ መስቀል ተረኺቡ ክብሪ ምስጋና ንእግዚአብሔር ይኹን ኣብ 10 መጋቢት ድማ ድሕሪ 6 ወርሒ መስቀል ናይ ክርስቶስ ተገይሩ ተረኺቡ እቲ መስቀል ብዘይ ምብስባስ ከም ጸንሐ ተረኽበ ይብለና ይገርም ብዘይ ምብስባስ ከም ዝተረኸበ ዝነገረና ታሪኽ ዝገርም ነገር ብፍቃድ ኣምላኽ ድማ ሰለስተ ዓይነት መስቀል ኣብ ከም ጸንሐ ንርኢ ሰለስተ ዓይነት መስቀል ኣብ ከም ጸንሐ ንርኢ ማለት እዩ ናይ ጎይታ መስቀል ኣይናይ ንምፍላጥ ድማ ሞት ከተንሰቀሎ ተፈሊጡ እታበውን ናይ ጎይታ ኢየሱስ ናዝራዊ ንጉስ አይድ ዝብል ጽሑፍ ኣሎ ይልዋ ዝብል ጽሑፍ ምልክት ኣሎ ይልዋ በዓሉ ድማ ኣብዝኳ ክኽበር ዝግባእ እንተነበረ 10 መጋቢት ግን ኣብ ጾመር በዓል ስለ ዝኾነ ኣቦታት ቅድስት ቤተክርስቲያን ድማ ካብ ጾም ወጻኢ ክኸውን ኣለዎ ኢሎም ወሲኖም 17 መስከረም ናይ መስቀል በዓል ክበዓል ገይሮም ማለት ዝገርም ነገር ቅድስት ኢለኒ ኣብ ኢየሩሳሌም ከይዳ ብዙሕ ቤተክርስቲያን ሰሪሓ ቅዳሴ 6 መስከረም ይዝገርም ነገር ናይ ቅዱስ መስቀል ቅዳሴ ቤቱ 16 መስከረም ነዚ መስቀል እዚ ብዳሜራ ወልዕ ምንጨት ወልዕ ይምረኺቦም ማለት እዩ ዳሜራ ማለት ዕንጨት ኣብ ልዕሊ ዕንጨት ምድማር ማለት እዩ ካልእ ታሪኽ ኣብ ዝንማር ቆስጠንጢኖስ ካብ ሰማይ ምልክት ተዋሂቦ ነይሩ ንሱ ድማ ናይ መስቀል ምልክት እዩ ናይ መስቀል ምልክት ርኢ ነይሩ ንጸላይኻ በዚኻ ክትስዕሮም ዝብል ምልክት ካብ ሰማይ እግዚአብሔር ሂብዎ ነይሩ ማለት እዩ ስለዚ ንውግእ ኣብ ዝኸደሉ ዝነበረ እዋን እኳ መስቀል ኣብ ልጓም ናይ ኣፍራሱ ኣብ ባንዴሩ መስቀል ገይሩ ይኸይድ ነይሩ ቦ ድማ ንበሎሚ ኣብ ቤተ ክርስቲያንና ምልክት ክኸውን ኣብ ናይ ክብሪ ቦታታት ክስቀል ግቡእ ኮይኑ ማለት እዩ ኣብ ክሳድና እኳ ተሰቒሉ መስቀል እናበልና ክንከሓሉ ተገይሩ ማለት እዩ ስለዚህ መስቀል እዚ ሊቃውንት ስለ መስቀል እንታይ ኢሎም መስቀል ንራያ ሊቃውንት ስለ መስቀል እንታይ ኢሎም ካብ ሊቃውንት ሓደ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ከምዚ ይብል እቲ ዝኸበረ ንዝተዘርግሐን መስቀል ስሩ ኣብ ምድሪ ጫፉ ድማ ኣብ ሰማይ ይብል ዝገርም ነገር ቅዱስ ዮሐንስ አፈወርቅ እቲ ዝኸበረ ንዝተዘርግሐን መስቀል ስሩ ኣብ ምድሪ ጫፉ ድማ ኣብ ሰማይ እዩ ቆጽሉ ዘይረግፍ እንባቡ ንጥፋት ፍሩይ ድማ ንሞት ዘይኮነስ ነቢ ቅዱስ ዳዊት ብዛዕቡ ክዛረብ እንከሎ ንሱ ከምታ ፍርያ በብግዚያት ቆጽላካ ዘይረግፍ ኣብ ወሰን ወሓዝማይ እተተኽለት ኦም ይብል መዝሙረ ዳዊት መዝሙር 1:2 እዞም እዚ ጥበብ ብዛዕቡ ክትዛረብ እንከላ ንዛምንዋ ክላቶም ኦም ህይወት ያ በለት ይብል ትንቢት ኤርምያስ ምዕራፍ 11:19 ኣነ ገና ከምና መሐረዲ ዝወስድዎ ሓላል ገንሸል ነበርኩ ንሳቶም ድማ
ከይዝክርነታውም ህይወት ፍሬያ ነጥፋያ ካባገር የወንድማነ መንቁስ ሳይሎም ውዲት ከም ዝደብቁ ለይ አይፈለጥኩን ይብል እዙውን ብዛዕባ መስቀል ይብል እዙውን ብዛዕባ መስቀል ይብል ቅዱስ ዮሐንስ አፈወርቅ መስቀል ንምጥፋዮም አይሁድ ዝቀበርዎ ማለት እዩ አይሁድ መስቀል ንምጥፋዮም እንታይ ዝገበርዎ ዝቀበርዎ ማለት እዩ ኣብ ጸሎትና እኳ መስቀል ኃይልነ መስቀል ጽነነ መስቀል ቤዛነ መስቀል መድኃኒተ ነፍስነ እናበልና ኢና እንታይ ንገብር እንጸል ማለት እዩ መስቀል ከተፋልዎ ዝበሉ መስቀል ንዲያብሎስ ስለሰዓረ እዩ መስቀል ስለዝቀጥቀጦ ዲያብሎስ ንጸላይና እዩ ጸላይና ስለዝቀጥ ንሳቶም ድማ ናይ ሰይጣን አገልገልቲ ስለዝኾኑ ከምኡ ይብሉ ከምኡ ኢሎም ድማ ቀብርዎ ማለት እዩ ንሕና ግና ንምክሐሉ አይሁድ ግና እንታይ ገብርዎ ከሓድዎ ማለት እዩ ቅዱስ ዳዊት አቀዲመ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ መዝሙር 132 ቁጥሪ 7 ናብ ማሕደሩ ነቶ ኣብ መርገጽ እግሩ ንስገድ ይብል مقام غير እግዚአብሔር ዝተባለ ንቤት ክርስቲያን ንስገድ ዝብል ዘሎ ቅዱስ ያሬድ ድማ ነዚ ተኸቲሉ ህየ ንሰግድ ኩልና ሃበቆም እግሪ እግዚእነ ይብል ኣብዚ ጎይታና አይጋሩ ዝቆመሉ ቦታው ንስገድ ማለት እዩ ስለዚህ ድማ ቤት ክርስቲያን ሽልማታን መልክዓን ትገብሮ ንመን አርማት ትገብሮ ንመን መስቀል ካብዚ ጀሚራ ድማ ቤት ክርስቲያን ኩሉ ጊዜ መስቀል አርማን ስልማታን ክብራን ጌራ በመስቀል ትመካሕ ማለት እዩ ንስኻትና ይክብር በዓል ቤት ዝኾነ ክርስቶስ ተሰቅለሉ ስለዝኾነ እዩ ኣብ ቤተ ክርስቲያን ክንዝምር ከለና ወጸጋና ሳይነ ወህይወት ረከብና በኃይለ መስቀሉ ለእግዚእነ ጸጋ ረኺብና ህይወት ተዋሂብና በኃይለ መስቀሉ ናይ ጎይታና ማለት እዩ ስለዚህ መስቀል እዚ እስከ መደብ እንደምታንረ አምወዳት አንሪዮ ስለምንታይና መስቀል ንምከሐሉ እንደራ ተባይሉ ጥምቀት መስቀሊና ረኺብናዩ ዝገርም ነገር ቁርባን መስቀሊና ረኺብናዩ ብዙ ህያባት ዝረኸብና ንሕና መስቀሊ ማለት እዩ አምወዳታ ቅዱስ ጊዮርጊስ ዘጋስጫ አውዳሰ መስቀሉ ንመስቀል ዝበል ሓንቲ ቃል ኢለ ኹድየ ማለት እዩ ቅዱስ ጊዮርጊስ ዘጋስጫ አውዳሰ መስቀሉ ንመስቀል ከምዚ ብሎ ዝገርም ነገር መስቀል ንሰይጣን ዘጥፍእ ምሳር ርእሰ አጋንንት ዝቆርጽ ሰይፊ ብሎ ዝገርም ነገር መስቀል ለሰይጣን ዘጥፍእ ምሳር ርእሰ አጋንንት ዝቆርጽ ሰይፊ ብሎ ማለት እዩ ስለዚህ መስቀል ክጽዋዕ ከለኳ ሰይጣን ካማና ከመይ ገሩ ይርዕድና ሃድም እንፈልጦ ኢና ማለት እዩ ስለዚህ ናይ መስቀል ትርጉም እዚኡ ስለዚህ ናይ መስቀል ህይወት እዚኡ ማለት እዩ እዚ ስለዝኾነ ኢና ድማ ኩሉ ጊዜ ንሕና መስቀልና እናበልና ንምካሐሉ ነዚ ድማ ከበ ዓለም መላእክት ጀመረ ቅዱስ እግዚአብሔር አምላኽ ንቅዱስ ዳዊት ዝገለጸሉ ናይ ትንቢት መንፈስ ተዛረቡ እዚ መስቀል ንብሎ ዘለና ንሕና 17 መስከረም በዝሎም ዝበዓል መስቀል እምበር ካብ ዓለም መላእክት ጀሚሩ እስቲል ክሳብ ሕጂ ምሳና ኣብ ሓድሽ ኪዳን ዘሎ እስቲል ክሳብ ሕጂ ምሳና በህይወትና ዘሎ መስቀል ማለት ስለዚ መስቀል እዚኡ ናይ መስቀል አመጣጣ ናይ መስቀል ታሪኽ ናይ መስቀል ትርጉም እነዚህ መስል ማለት እዩ እነ እግዚአብሔር አምላኽ ዝመሃርናን ዝማዕድናን ክብርን ምስጋናን አምልኾን ውዳሰን ንስም ይኹን እንኳ ናብ ብርሃነ መስቀሉ ብድጋሚ በሰላም ኣብጽሐና ኣብጽሐኩም